13 سالی گونڈوئی افغانستان ءَ چہ انڈیا تک جہاز ءِ لینڈنگ گیئر ءِ ذریعہ چہ روت۔ یعنی کہ جہاز ءِ جو ٹائر جو جہاز ءِ توکا بکاں، اے یک ڈبہ ای، ہمے ڈبہ ءِ ذریعہ چہ افغانستان ءَ چہ انڈیا ءَ روت۔ اے گونڈو بغیر ٹکٹ و بغیر زرا افغانستان ءَ انڈیا ءَ فری روت۔ اور اے گونڈو انڈیا ءِ ایئرپورٹ ءَ وھدے کہ ایر کے تو گڑا انچو تری پورا مال ءِ توکا ترگا بی۔ کیا اے وڑ ممکن ای؟ اگاں اے وڑ ممکن بہ بی تو گڑا یک ملک ءَ چہ دومی ملک ءَ روگ تو ایزیلی مردم ٹریول کت کن۔ اگاں اے وڑ ممکن نہ تو گڑا اے گونڈو چونیا شتا؟ تو گڑا ما شما اے ویڈیو ءِ توکا پوریں ڈیٹیل ءَ گوما زانن نے۔ تو من نام ایم آر جے نصیر، ویڈیو آخری تک بچار، پرچہ کہ اے ویڈیو سک وش بی۔ تو let's start. 13 سالہ افغان لڑکا فلمی انداز میں طیارے کے لینڈنگ گیئر میں چھپ کر دہلی پہنچ گیا۔ اور اس نے بنا ٹکٹ ومان میں چھپ کر یہ خطرناک سفر پورا کیا۔ درسیناں چہ ساری شما اے بہ سمجھے، اے جاگہ ءِ نام ای اسٹووے۔ اے جو است لینڈنگ گیئر ای گوشگ بی، اے جاگہ ءِ نام ای چونا اسٹووے۔ انچو یک رپورٹ ءِ حسابا اے جاگہ اگاں 100 مردم ٹریول بکناں تو 100 ءِ توکا 77 مردم مرنت اور 33 مردم بچاں۔ یعنی کہ 100 ءِ توکا 77 پرسنٹ موت طے ایں۔ اور جہاز ءِ اے جاگہ سفر کنگ ءِ واسطہ اے جاگہ وھدے کہ تو سفر کنے تو جہاز وھدے کہ 30,000 یا 40,000 کلومیٹر برز بال کن تو ادا یک ہائپوکسیا یک چیزے بیت تئی گما، یعنی کہ تئی باڈی کار نہ کن، تو بیہوش بیت اور باز مردم ہمے ساعتا میریت۔ اور ہمے جاگہ جہاز وھدے کہ 30,000 یا 40,000 ہائیٹ بیتی، برزیا بیتی، تو گڑا ٹیمپریچر سک جل روتی۔ مائنس 40 ڈگری او مائنس 60 ڈگری ہم روت۔ اے جو افغانستان ءِ یک گونڈوے جہاز ءِ لینڈنگ گیئر ءِ ذریعہ چہ انڈیا ءَ روت، یک برے اے قصہ سائیڈ کناں۔ کیا دگہ بھی اے وڑیں قصہ بوتا؟ تو جواب ای ہاں، بالکل بوتا او مردم شتگاں بھی۔ انڈیا ءِ توکا دو براتاں 1996 ءَ اکتوبر ءِ ماہ ءَ انڈیا ءِ پنجاب ءِ توکا دو برات باں۔ اے دوئیں برات وھدے کہ سہی باں لندن ءَ آیانی رشتہ دار جو استے سیٹل آں، آیانی زندگی سیٹ آں، گڑا ایشانی بھی خواہش بی کہ ما بھی رواں لندن ءَ، اودا وتی زندگی ءَ سیٹ کنائیناں۔ بلے ایشانا پیسہ گون نہ بی۔ وھدے کہ ایشانا پیسہ گون نہ بی، گڑا اے درکاہاں یک غلطی راہے ءَ۔ غلطی راہ چو اے وڑ بی، اے دوئیں برات یک ایجنسی ءِ کرا رواں، یک مردمے ءِ کرا رو اور آئی ءَ جو استے گوشی کہ من کرا کم پیسہ استیں او منا لندن ءَ روگی، جو استے انگلینڈ ءِ تہا روگی۔ وھدے کہ اے ایجنٹ سہی بی ایشانا روگی، ایشانا ما ہرچ وڑ پیسہ بوش اے دیگ ءَ تیار باں۔ اور ایشان کرا پیسہ بھی آ وڑ نہ بی، لیکن اے ایجنٹ ہوشیاری کن اور اے گوشی کہ منا 10,000 لوٹی، ہما بری 10,000 تو باز بی۔ تو اے جو استے دوئیں برات 10,000 ءَ وتی اے ایجنٹ ءَ دیاں۔ او گوشی کہ جہاز ءِ توکا یک انچیں جاگہے استی، اودا مردم جو استے سوار بوت کناں او سفر بھی کت کناں اور مردم شت بھی کناں۔ تو اے ایجنٹ ہوشیاری ءَ گوما گوشی کہ جہاز ءِ ٹائر وھدے کہ بکاں جہاز ءِ توکا رواں، گڑا اے کجا رواں؟ جہاز ءِ توکا ظاہر ءَ رواں۔ تو گڑا جہاز ءِ توکا رواں، اے باکس ای۔ اگاں تو اے باکس ءِ توکا ساری ءَ برو بنندے، تو گڑا چون بیتیں؟ تو ہمے فہما اے ایجنٹ گوشی، تو وھدے کہ لینڈنگ گیئر ءِ توکا روئے، تو ایشی ءَ چہ بعد یک گونڈے دپے ہستے، تو اے دپے ذریعہ دگہ یک باکسے ءِ توکا روئے۔ وھدے کہ دگہ باکسے ءِ توکا روئے، تو گڑا اودا تو سیف بے، تئی جانا خطرہ نہ بیتی۔ تو اے دوئیں برات و نزاناں، بلے اے ایجنٹ تو آیانا رد دنتی۔ اور ایشانی کرا پیسہ لوٹی، 10,000 ءَ اے دوئیں برات دیاں، او ہما روچ بیتیں۔ تو اے جہاز ءِ نام بی برٹش ایئر ویز بوئنگ 747 جمبو جیٹ۔ اے جو جمبو جیٹ اے، ایشی ءِ توکا اے دوئیں برات رونت۔ تو وھدے کہ اے دوئیں برات سوار باں اے لینڈنگ گیئر ءَ، جہاز ءِ ٹائر ءِ جاگہ ءَ، تو اے دوئیں برات یک برے سائیڈ ءَ وتر داراں، یک اے کونا بی او یک آ کونا بی۔ جہاز وھدے کہ بال کنتی، ٹائر وھدے کہ توکا بک کنتی، تو گڑا اے باکس بند بیتی۔ وھدے کہ اے دوئیں باکس بند بیتی، گڑا ایشانی تلاش جاری بیتی۔ تو اے جہاز ءِ ہما باکس ءِ دپا چارگا باں، تاکہ ما اے دپا پچ بکناں و باکس ءِ توکا برواں و ہمودا سیف بباں۔ بلے ایشانا اے وڑیں دپی نہ ملی، اے وڑیں باکسی نہ ملی۔ پرچا کہ اے ایجنٹ ءَ ایشانی گوما دھوکہ کنتی و فراڈ کنتی۔ وھدے کہ جہاز وتی فل ہائیٹ ءَ بیتی، وتی ہائیٹ ءَ بیتی، ٹیمپریچر جل کپتی۔ وھدے کہ ٹیمپریچر مائنس 40 ڈگری یا مائنس 60 ڈگری بی، تو گڑا اے دوئیں برات تسنتی اور ہمودا بیہوش بنتی۔ وھدے کہ سفر دیما روتی، وھدے کہ لندن پیدا بی، تو گڑا جہاز ءِ جو لینڈنگ گیئر، جو است جہاز ءِ ٹائر پدا دوبارہ در آگا باں۔ وھدے کہ جہاز ءِ گیئر وھدے کہ در آگا باں، تو گڑا اے باکس دوبارہ پچ بی۔ دوبارہ وھدے کہ پچ بی، تو گڑا یک براتے ہمودا کپیتی۔ پرچہ کہ اے برات جو استی ساریا مرتی۔ من شمارا ساریا نگو، اے جاگہ جو استی سروائیو کنگ 77% موت ہے، یعنی کہ 33% تئی بچگ ءِ امکان است۔ اور زیادہ سفرا بوت کن چانسی مہ بچی۔ بہرحال یک براتی تو ہمودا کپتی اور یک براتی وہدے کہ جہاز لینڈ کنگ بی تو ہمے جاگہ کپتی۔ وہدے کہ یکیں برات اے ایئرپورٹ ءِ توکا کپتی تو گڑا ایشی ءَ ہاسپٹل ءَ برنتی اور ایشی ءِ علاج ءَ کناں۔ بلے اے بار بار وتی دومی برات ءِ نام ءَ گرگ ءَ بی۔ تو گڑا اے وہدے کہ سیفلی بچی تو اے سہی بی کہ منی یک براتے وفات بیتی۔ اور ہمے برات وہدے کہ وفات بیتی، ایشی ءَ دوبارہ انڈیا ءَ دیم دیاں۔ اور اے برات وہدے کہ بچی تو گڑا یک برے گورنمنٹ ایشی ءَ ریجیکٹ کنتی، بلے پدا سیفلی اے جو استی ہما ملک ءَ سیٹل بیتی۔ تو اے برات ہمے ایئرپورٹ ءَ کپیتی، یعنی کہ ہمے جہاز ءَ سوار بیتی، اے ایئرپورٹ ءَ لینڈ کنتی۔ او اے برات انو اے ایئرپورٹ ءَ کارا ایں، سیفلی زندہ ایں۔ تو ڈاکٹر وہدے کہ چاراں کہ اے برات چونیا زندگ بوتا، ایشی ءَ ڈاکٹر جو استی سہی باں کہ ایشی ءِ باڈی جو استی سسپینڈڈ اینیمیشن موڈ ءَ شتا۔ سسپینڈڈ اینیمیشن موڈ ہما موڈے یک بری باڈی بہ سمجھ پوزڈ بی، یعنی کہ باڈی یک بری اوشتی۔ نمیری ہم، بلے اوشتی۔ یعنی کہ ایشی باڈی، ایشی جسم جو استی، پل اوشتاتا۔ یعنی کہ نہ مرتا نہ زندگ بوتا، درمیانہ یا بری بوتا۔ پدا وہدے کہ اے کپتا تو لگ بھگ اے ہوش و بے ہوش بوتا۔ پدا وہدے کہ اے ہاسپٹل آرگ بوتا تو گڑا ایشی دوبارہ جو استی ڈاکٹراں چارتا و دوا درمان کتا، اے دوبارہ شر بوتا۔ تو ما جہاز ءِ گپاں تو گڑا افغانستان ءَ 4 سال ساری تو مارا اے ویڈیو ملتی۔ اے ویڈیو تو کہ شما دیست کت کنے کہ مردم جو استی جہاز ءِ پشت ءَ چون تچگا۔ اگاں ایشی اسٹوری ترا معلوم نہیں تو گڑا ایشی اسٹوری چو اے وڑا ایں۔ 15 اگست 2021 ءَ وہدے کہ طالبان جو استی افغانستان ءَ قبضہ کنا، وتی انڈر ءَ کنا، تو افغانستان ءِ بازیں مردم ہمے کوشش کنا کہ مارا اے ملک ءَ چہ درآگی، پرچہ کہ نوں جو استی طالبانی قبضہ ایں، بوت کن مئے جانا خطرہ ایں۔ تو اسپیشلی ہما مردم جو استی امریکہ ءِ سپورٹ ءَ بوتگاں یا تو ہما مردم جو استی کارا بوتگاں امریکہ ءِ گوما، تو ہما مردم خاص کر جو استی گوشنتی کہ ما اے ملک ءَ چہ دومی ملک ءَ رواں۔ تو ہمے شپے شپا مخلوقات کابل ایئرپورٹ ءَ جمع بیتی او ہمے امید ءَ کہ یک نہ یک جہازے بہ ملی، اے ملک ءَ ما یلہ دیاں و رواں۔ تو ہمے وڑا سھب ءِ سرا 16 اگست 2021 ءَ یو ایس اے C-17 military cargo plane ءَ روگا بی۔ نوں ٹیک آف ءِ ٹائم کیتی، مارا اے ویڈیو ملیتی۔ ٹیک آف ءِ ٹائم بی بچا جہاز روگا ایں و مردم کوشش کنگا کہ ما برواں گوں۔ لہتے مردم لینڈنگ گیئر ءَ روتی و لہتے مردم جو استی جہاز ءَ وترا اڑینی کہ ما کجام بھی حال ءِ تہا برواں گوں۔ تو من شمارا گوشگ لوٹی، جہاز وہدے کہ اودا لینڈ کنتی تو جہاز ءِ سر ءَ لچتگیں مردم یا لینڈنگ گیئر ءِ توکے مردم اے سجا مرنتی۔ او لہتے مردم وہدے کہ لینڈنگ گیئر ءِ توکا رونتی، آ بھی جو استی مرنتی، پرچہ کہ من ترا ہما پیما گوشت کہ 77 مردم مرنتی، پرچہ کہ اودا ٹیمپریچر جو استی جھل کپیتی اور آکسیجن بھی مسئلہ بیتی۔ نوں وہدے کہ تو اے اشکو ادا بچگ لگ بھگ امپوسیبل ایں، ہرچ مردم بہ بی ادا لگ بھگ میرتی۔ تو گڑا اے گونڈو چونیا بچے؟ نوں من شمارا اے گونڈو ءِ قصہ گوشگا اوں کہ کابل ءَ چہ انڈیا ءَ اے گونڈو چونیا آتک۔ بچا افغانستان ءِ کیپٹل کابل ءَ چہ 250 کلومیٹر دور یک کنڈوز نامیں شہرے استیں۔ اے بچک ہما جاگہ ءَ بیتی۔ آتوار ءِ روچ بیتی، سھب ءِ مھلہ جو استے اے گونڈو حامد کرزئی ایئرپورٹ ءَ چہ روت۔ اے گونڈو ایئرپورٹ ءَ وہدے کہ رسی، سیکورٹی ءَ دھوکہ دیگا چہ بعد اے گونڈو پاسنجرانی ہمراہ او چیرکائی جہاز ءِ دومی سائیڈ ءَ روت۔ اے گونڈو نوں جہاز ءِ لینڈنگ گیئر ءَ سیفلی روت۔ وہدے کہ اودا روت، اے باکس ءِ یک سائیڈ ءَ نندی، شما دیست کت کنے، چو اے وڑا نندی۔ تو اے گونڈو ءَ ہچ سامان گون نہ بی، بس یک سہریں کلر ءِ MP3 ءِ گونڈے گون بیتی۔ اے گونڈو سمجھی کہ ما ایران ءِ جہاز ءَ سوار، بلے اے غلطی ءَ انڈیا ءِ ایئر بس A340 ءَ سوار بیتی۔ افغانستان ءَ چہ اے جہاز ٹیک آف کنتی، تقریباً 44 منٹ ءِ جو استی سفر بیتی۔ نیم گھنٹہ بعد اے جاگہ 1000 کلومیٹر ڈسٹنس بیتی، یک گھنٹے و نیم ءَ بعد تو اے جہاز لینڈ کنتی انڈیا ءِ اندرا گاندھی ایئرپورٹ ءَ۔ سیف لینڈنگ بیتی او اے بچک وسروا جہاز ءِ لینڈنگ گیئر ءَ در کیتی و ایئرپورٹ ءَ ترگ ءَ لگی۔ تو وہدے کہ ترگ ءَ لگی تو گڑا انڈیا ءِ جو استی سیکورٹی سسٹم اودا کمو ٹینٹ ای چہ افغانستان ءَ گا۔ وہدے کہ اے بچک ایئرپورٹ ءِ تہا یلہ بی تو گڑا ایئرپورٹ ءِ اسٹاف ءِ مردم گندنتی و حیران باں کہ اے بچک چون یات۔ انڈیا ءِ ایئرپورٹ ءِ تہا یک فورس استی جو استی CISF نامی۔ تو ہمے فورس جو استی کیتی اے بچک ءَ گیتی۔ دو سوال جست کن، کیا تو دزی ئے یا تو ٹیررسٹ ئے؟ تو ای گونڈو، ای بچک جو استی، نہ دزی، نہ ای ٹیررسٹی۔ ای بچک گوشی، من دراصل ایران ءَ روگا بوتگوں، غلطی سرا من انڈیا ءِ جہاز ءَ سوار بوتگوں۔ اور ای بچک گوشی، منا دنیا ءِ ترگ ءِ شوقی۔ انچو من اشکتا ایران باز وشی ملکی، ہمے وجہ چی من ایران ءَ روگ لوٹتگ۔ منی کرا پیسہ نہ بوتا، ہمے واسطہ من جہاز ءِ لینڈنگ گیرانی جو استی جاگہ چیر بوتگوں۔ اور پدا ہمے جہاز ءِ توکا ای بچکا کناں او سیفلی وتی ملکا دوبارہ راہ دیاں۔ نوں تئی ذہن ءَ سوال کیت، ای بچک چونیا بچتا؟ ایچو ہائیٹ ءَ بایدگی بمرتے، بلے ای چونیا بچتا؟ نوں ایشی پشت ءَ بھی یک الگ سائنسے۔ اولی ریزن ہمیشی، ای بچک ہمے واسطہ بچتا، ای سفر ایچو دراج نہ بوتا چو انڈیا و لندن ءِ وڑا۔ اور اگا جہاز ہائیٹ ءَ شتا تو ڈائریکٹ جو استے وتی ہائیٹ ئی کم کتا، پرچہ کہ آئی ءَ دوبارہ لینڈنگ کنگی نا۔ تو ما دومی ریزن ءَ بدیاں، تو دومی ریزن ہمیشی کہ ایشی باڈی سسپینڈڈ اینیمیشن موڈ ءَ بوتا، یعنی کہ ایشی باڈی یک باری پوزڈ بوتا۔ چو ہما انڈیا ءِ بچک ءِ وڑا یک ٹائم انچی اتکا ایشی باڈی پوزڈ بوتا، اے وت نزانتا کہ من کجا اوں، چے چوش نہ بوتا، بے ہوش بوتا۔ اور سیمی ریزن ہمیشی کہ لہتے جہازانی جو استے لینڈنگ گیئر ءِ جاگہ، اودا اسپیس کافی باز، ہمے وجہ چی ای بچک یا کہ تو ای جاگہ ٹائر بکاں، ایشی کشا، ایشی واسطہ ایچو اسپیس بوتا جو استے ایشی سروائیو کت کتا۔ اور ای ٹائر وھدے کہ ترتا، ای ٹائر گرم بانتے۔ ٹائر تری ظاہر ہے گرم کنتے نا۔ نوں ای ٹائر وھدے کہ ترتا گرم بوتا، وھدے کہ جہاز ءِ توکا شتا، تو ایشیا یک حساب ہیٹم لگتا اور ای وھدے کہ باکس بند بوتا تو ایشی آکسیجن سپلائی بھی کافی شر بوتا۔ پرچہ کہ ساری اگر ما کیسا بچاراں تو انڈیا ءِ ہما بچکانی آ ٹائم ءِ جہاز، ای ٹائم ءِ جہاز باز فرق ہے۔ آ ٹائم ءِ جہاز ءَ ہچو جو استے سہولت نہ بوتگاں، جو استے انوگی جہازاں سہولت است۔ انو من شمارا سے اسٹوری سنائیں، یک کہ افغانستان ءِ ہمے بچکے او دومی بھی افغانستان ءِ جو استے 4 سال ساریگیں اور سیمی جو استے انڈیا ءِ ہمے دو براتانی سنائیں۔ ای لینڈنگ گیئر ءِ جاگہ جو استے مردم چیر بوتگ یا جاگہ دومی جاگہ شتگاں۔ ای وڑی قصہ وہ باز۔ ہمے پیما یک بچکی امریکہ ءِ توکا بھی کسانی بچکی، آ بھی لینڈنگ گیئر ءَ سوار بیتی او جہاز جو استی بال کنتی او انچو ای کپیتی اور پدا ای بچک وفات کنت۔ اور پدا ای قصہ جو استی ما انو شمئے کرا کو، ایشی پشتا یک میریکل ہم بوتا۔ میریکل چو ای وڑا ایں، یک فوٹوگرافرے وتی نوکی لینس ءَ چیک کنگ ءَ بوتا۔ انو تو کیمرہ چیزی اگہ تر بی تو فوٹو کشے نا موبائل چیزی۔ تو ہمے پیما آ چیک کنگ ءَ بوتا۔ تو گڑا ای بچک وھدے کہ کپگ ءَ بی تو ایشی فوٹو ای جو استی کیمرہ مین گیتی۔ اچانک کی آ جو وتی لینس ءَ ٹیسٹ کنگ ءَ بی، بلے ای نزان کہ ای فوٹو جو استی ای بچک ءَ من کیپچر کنگو۔ تو ای فوٹو چارت کت کنے، ای یک بلائیں دردناکیں فوٹو ای، بلے ای اچانکی جو استے ای کیمرہ مین ءَ وتی کیمرہ ءِ توکا کیپچر کتا۔ نوں من شمارا گوشگ لوٹی، بوتکا ای ویڈیو ءَ چی باز مردم انفلوئنس بوتا، بوتکا آئی ءِ دماغ ءَ بھی اتکا کہ من بھی جو استی جہاز ءِ لینڈنگ گیئر ءَ رواں۔ من شمارا گوشگ لوٹی، ای سکی خطرناکیں ایکٹے اور اگا کسی ببچی و پدا ہاسپٹل ءِ الگ خرچے، وھدے کہ ہاسپٹل ءَ تو خرچ کنے، گڑا ہاسپٹل ءِ خرچ جاگہ تو الگ یک ٹکٹے بزو جہاز سرا ٹریول بکن۔ امید کناں شمارا ای ویڈیو وش بوت۔ اگا شمارا وش بوت تو مئے چینل سبسکرائب ضرور بکن اور بیل آئیکن بجن، شمارا دگہ ہم ہمے وڑی ویڈیو ملتی۔ تو ای ویڈیو لائک بکن، تو ملنت دگہ ہمے وڑی ویڈیو یا انکی واسطہ گڈ بائے۔